ہاں۔ اے ݙسا، تیں آکھیا انڈیا دے خلاف اگر ساݙی جنگ تھئی، ہاں، تاں اٹھ نشئی میں ݙیساں۔ ہاں۔ او ہݨ تیار تھئے کھڑے ہن، ہݨ تیݙا کیا رد عمل ہے انہاں دے خلاف؟ بابا، سارے رد عمل اے ہے، اوں وار میں اپݨا بیان ݙتا، ساری نشائیں دی کابینہ کٹھی تھئی ہے۔ صحیح ہے۔ ڄال دے تلے اسمبلی ہال ہے ساݙا۔ ٹھیک ہے۔ ڄال دے تلے سارا اسمبلی ہال ہے، جنہیں نشئی سارے کٹھے تھئے ہن، میں کمپرومائز کیتی انہاں کوں آکھیے۔ اچھا۔ بھئی انڈیا جو ساݙے خلاف جنگ دیاں دھمکیاں ݙیندا کھڑے، نشئی مارکا تہاݙا کیا پروگرام ہے؟ میں ایویں انٹرویو ݙتے تے میں آکھیے۔ صحیح ہے۔ انہاں کابینہ نے آکھیے، ساݙے نشائیاں اٹھ ݙاہ نے آکھیے، بھئی توں جیڑھا نا عمران خان دے نال ڳالھ کر، عمران خان کوں آکھ ساکوں اسلحہ ݙیوے، باقاعدہ ساݙا پٹرول تے اے جیڑھی دوائی ہے ساݙی پوری کیتی ونڄے، پوری کر کے ساکوں اسلحہ ݙے کے انڈیا دے بارڈر تے چھوڑیا ونڄے۔ صحیح ہے۔ ساݙا اے دوائی ساݙی پوری کر کے ساکوں اݙا ݙتا ونڄے، بمب ساݙے نال ٻدھ ݙتے ونڄن۔ ݙیکھاں وت اساں انڈیا دی جنگ نال کیا اساں جیڑھا نا فوجاں نال حال کرینے تے کیا حال حوال کرینے، جے اساں کیویں کیویں انہاں کوں تباہ و برباد کرینے، واہ۔ جو ولا انہاں دی جرات نہ تھیوے پاکستان کوں دھمکی ݙیوݨ دی۔ ہاں۔ میݙے نشائیاں دے کابینہ دی اے پروگرام بݨے تے اے انہاں میکوں آکھیے بھئی توں جیڑھا نا ہݨ انہاں دے اسمبلی ہال دے وچ ایں ڳالھ کوں پچا جو انہاں دا کیا پروگرام ہے۔ اچھا، اجلاس تہاݙا کتھاں تھئے؟ اجلاس ساݙا کاکا ڄال ہک، اوندے تلے ساݙی نشائیاں دی کابینہ کٹھی ہوندی ہے۔ ہاں۔ اتھاں اساں صدارت کرینے، اپݨی دوائی معالجہ پوری کرینے تے دنیا دے حالات پیش کرینے۔ صحیح ہے۔ ہک ٻئے کوں خبراں ݙینے۔ صحیح ہے، یعنی کہ تہاݙا پارلیمنٹ بݨیا ہوئے۔ ہاں، پارلیمنٹ بݨیا ہوئے، ڄال دے تلے شیخ صاحب دے۔ اچھا۔ تے اساں جیڑھا نا، اوں کابینہ دے وچ میں جیڑھا اجلاس دے وچ ڳالھ کیتی ہے تے انہاں میکوں آکھیے۔ تہاݙا پیغام عمران خان تک پہنچ ڳیا، ویڈیو ریکارڈ تھی ڳئی ہے، ٹھیک ہے؟ چنڳا تے عمران خان تک اے ڳالھ پہنچائی ونڄے۔ پہنچائی ونڄے۔ پہنچائی ونڄے۔ ساݙا اے کوٹا ہے، توں جیڑھا نا کوٹا پورا کر۔ ہاں۔ باقاعدہ ساکوں جیڑھا اسلحہ ݙے، ہاں۔ انڈیا ڄاݨ تے اساں نشہ